أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم انا نيكلاس زمن دا اتوكيد پروگرام سوال ہے سر من بزو اتوكيد پروگرامز سمے پر من کار کڑیو نن برازو پا میپ کی سکار فاتیو دا ہاگے حوالے سر نو تسوال سٹارٹ فل پروگرام بر سر سٹارٹ کئی پروگرام سو من سر شیو پا دی من سکار من کردیو لیکن تا اس تا مخامخ پا نظر کاری فدی کسا کار مر معمولی شن من تسپا دیو اول خو تا سو جان سر دالان دیو سی بارا فوٹ تا سو لان دیو سی بیدن آباد تا سو راشی پر میک چی صحیح بے دن آباد تاسو تیرا پار ریسپشن کھڑیو اس رزو محامخ تا اس تا کم گیٹ کاری دا حقی دا پار کار کو سٹیپ بائی سٹیپ اس لکی دا من دا گیٹ دا پاسا وحی دیل رزو ایڈیٹ کر تاسو پرنٹ ویو تراشی مخامخ تاسو په گیټ په نظر باندې ښکاري زه سره ایټ آر کو اخلم آر کې یو ډاټ شکل استعمال کېدای شي صحیح ام پر مو لاندې مو کې سټریټ سیده یو سي یو بار په ټیم کې لاندې یو سي او اپار اپ سیټ یو 6 انچ سنسر واخلے دا سی ایل لائن میں اسر یوز کی لائن میں لاؤ کے دا سی سٹریٹ سیلے میں لاؤ کے بینہ بات ہم تاسو لائن میں لاؤ کے بی او پر بانڈری پک پوائنٹ سلیک اپجیکٹ رائٹ کلک ای ایکس ڈی پر ایکسٹروڈ کمانڈ سلیکشن رائٹ کلک ٹو انچ سنسر واخلے ایم پر موو سٹریٹ سی دا موو کے نانسر بارا ہائٹ ورکے 20 فٹ دینا بات تا افضان سا تا کمپلیٹ ختم کی بے تا سورا چھے ٹاپ ویو تا ٹاپ ویو تا تا سورا ہو لے تا او چک کے چھے آیا سیٹ تے یا سیٹ نرے تا سیٹ نرے تا سو سٹریٹ سی دا یو سے آو تا غا زی سر کے دے تا سو تو پا نظری سائیڈ ایم لگ مو پڑ کے تا سو سٹریٹ وائی سٹریٹ سی دے مو کے سید امبلر موب کے سٹریٹ دانا دینا بہر چھتا سو اس کم واغستو دا سٹریٹ سی دا موب کے آو در پاسا سٹریٹ والا دو دتا با منگیو کلر ہم ورکو تا سو مراشے در پارا بڑیر آلا کلر گو رہے تا سو تا کلر ملاو شو بے فرنٹ ویو تا واپسی کیو کے تا سو فرنٹ ویو دا پاسا پر ایک تا اس رائٹنگ کول گوارے ٹھیک شو مثال پر ایک ٹی پر ٹیکس استعمال کے آو استعمال کے مثال میں استعمال کو جی استعمال میں کو اس مسئلہ اندہ دا پارمیٹ جنسر چینج کے سیلیکشن واق لے پارمیٹ چینج کے پارمیٹ نا علاوہ دا دا سائز چینج کے 3% سائز مور کو کلر چینج کول ہاں چینج شو اوکے پرس کے بن سر ایم پر موو سٹریٹ موو کے سید بن سر موو شو دلہ کو روٹیشن اور کول گوارے نو آپ اور روٹیشن تا سور کے کلائی پکار سب پرابلم نا زب پل زیمانے سیٹ دے ٹی پر ٹیکس اگین آو دے میں پکی پی ویڈی کو دن سر ٹیک شو سیلیکشن زن سر واقع لے ہاں پر میٹی پلائی کے سائز ورتا ہم مغت ریپلائی کے دینا بعد کلر ورتا سیم تو سیم ورتا لان دیزن سے سٹیٹ موو کے ایم پار موو تیم سٹیٹ تس موو کیو سے ٹیکش بیا دینا علاوہ من سر پاتے شو ایس نو مو گتے ہوئی چی جی پی ایس کل دے
Kunena primary school, collection, and click permit, then about the size or game, that's number 30 lighting, okay, let's skip. Now it's a GPS. Why is Rashi? See the Rashi. R O rotation plus the lower correlation, normally shall get us the rotate curve. It adds a straight rotate kidishi. See the normally rotation. That's it, Picardi. Let him know that's you see. No, that's a Picardi. Stick, then about him, Parmoke straight, see the straight, you see. R O rotation selection. Mamadu rotated kid answer. Sign M Parmoke straight, see the Moke. Okay, that's a check up. Okay, that's a GPS. And then about that's what I should top view. The top view number then let us set him. Okay, setting that's coalition. But next, the Rashi section does it. The banana straight see the use of a pair to run this game. That's a common straight use. But Rashi click on the way, then about the Rashi. That's the Bakari GPS. Set Navy top with the Barata Surashi, click on the way, the Surashi will take it. मामूली शंता सुमोक पर केदा से एम पर मोक सिलेक्शनल मामूली शंता सुमोक पर केदा सो लकोला गए तासो आशे चेक अप होके इंशाल्लाह उस पर कम पाऊं मैं तो उस तो मुहम्मद जीपीएस कारी नजर सर टेक्स डिलीश अगर फॉर्मेट में सर ऑप्टिन सेट दस वी सेट ना रहे मंदा से वास ठीक शो सही पर अगर सर योरो मखलो सर जी कम देवर फ्रेम की आर ई सी रेक्टेंगल दस वाखले दर सर मखा मख प्लांट क्लिक की आशित दस स्टेट सीधा M पर मूव के स्ट्रेट सीधा लेकिन लक्षण मिस्टेक हो शो दोबारा बदलना बाहर को सब प्रॉब्लम नहीं कि X पर एक्सप्लोड सिलेक्शन राइट क्लिक देना पर O पर अपसेट नवेंच नवेंच पता सुपर दाखतम कहता हूँ तेरा P X पर डबल इंटर एक्सटेंड कहता सो दान एक्सटेंड कहता हूँ सर P O पर बाउंड्री एक पर सिलेक्ट ऑब्जेक्ट राइट क्लिक Then O far offset 9, that's the large 9 inch take shot. That's the large, then a part of the M far mukhi, da, alta, thermal mukhi. Straightwise, see the. Beta surashi. EXT, sorry, O far offset X bar exclude selection, right click. O far offset, but a key bar inch, such said, no, see, 12 inch, you see, EX plus the badenter extend cadence. O power offset then istemal ko 3 feet 6 inch TR plus double enter triangles over L power line use ko straight line use ko then offset answer of 3 feet you set the 3 feet pulse set the offset one TX plus double enter extend ko TR plus double enter triangles over the thermal nozzle strength ko answer
نبوي كده غزي دين ابدا ختم وانا سيدي دا كومبليت دي زنان لنكو تاسو دوري دا كم روم وقوري من تالي دا با كومبليت مانجيو شنطا دي زنان بس سيد تا براون كنا خا دا ختم كي دان سرا دا كول تندر كي تاسو سيد سي او كافي سلكشن كليك كليك سيش خا بدنا بعد تاسو باشي REG Regine Selection All Right Click EXT Power Extrude Selection Right Click Mala Height Work Ketasu 11 Double Enter REC Rectangle Tasu Rectangle Wale Nasi Aw De Click Ki EXT Power Extrude Selection Right Click 6H Tough Tarashi Tasu Mala View Check Ki B O X bar box استعمال کی تاسو B O X bar box B O X bar box one side to another side minus four bit again تاسو دوباره راشه پدې کله کله کې minus four bit استعمال پلان دې هم تاسو دا شان اس کې دل سره 3 bit directly 3 bit استعمال کی फ्रंट टू तरह शेप फ्रंट टू की दस स्ट्रेट स्केच कम ना शुद्ध की तो 11 की हाइट दस और की रूम कंप्लीट ली कलर चेंज के दसों कलर तरह शेप मेरा बात दसों ना शेप एम पार मूव दें स्ट्रेट मूव की सीधा मूव के दसों बेरा शेप एम पार मूव स्ट्रेट मूव प्रॉब्लम ना की M bar move again. So move okay. M bar move. The bar does move okay. मोले मुक्ता सो की सही एम पर मूव दोबारा दस मूव हो की सही दस राशि से कब हो गई روم تاسو چوت کے لان دینا تاسو برایشے ام پار موف سیلیکشن داشو منصرہ داشو منصرہ داشو داشو آن دین علاوہ منصرہ داشو سال سال سٹریٹ وائز موف کو 36 پیٹ موف کو سٹریٹ سیدھا تاسو برایشے چیک اپ کی دامن سرہ روم دی थर्ड फ्लोर बांधी सी रूम कमरा मन सरा तो थर्ड फ्लोर बांधे रहा बस को देश ठीक है करीता उसको बहुत सारा खबर है ठीक है कम परमिट की थका परमिट की सही है तो टॉप व्यू तरह से पदे के जनसर दबाए फ्रेम के REC rectangle answer वाले ship it the rate of पर एक इतना बिट काम और चुक रहा है off और upset use के तासु 4.5 तासु निमा दाखले फिर EXT bar extrude selection right click height और कुदला 4 bit REC rectangle this end ना मिलाओ को this end मिलाओ को EXT bar extrude selection right click 3 bit लांड यूज़ پیچ کم تاسو راشی پرنٹ ویو تا دیکھے گا کالم چی کم تاسو آغستو در لانے تاسو پری پیٹ دیوسی پری پیٹ لان دیوسو حتری پیٹ منسا لان دیرا لکھ تاسو با ایم آئی پلس میرر داسو یوز کے سلیکشن داسے میرر داسو آخ لے بے ایم آئی پلس میرر سلیکشن داسے آلو آخ لے ریفلے کو لگے سانس اسکیٹ وائز میرر آگئی
بیا آر ای سی پلس ریکٹینگل تاسو واخلې سلیکشن رائټ کلک ای ایکس ٹی پر ایکسٹروڈ استعمال کړئ سلیکشن رائټ کلک پدې کې 6 انچ آنسر یوز کړئ 6 انچ خو سیوا دی سوري دې کې دوباره تاسو ریکٹینگل واخلې سلیکشن شوې دی ای ایکس ٹی پر ایکسٹروڈ سلیکشن 2 انچ اوکے سٹریٹ وایز تاسو وګورئ ګلاند سیټ ته موږ سره کمپاوند دې ټیک شو دی نه بعد تاسو راشي R is the rectangle. Now, sir, wakhle. This side, na click on lagi. This side, mane click ke. F bar move ke straight wise. Ta super dekhi pipe ki wakhle. R is the rectangle. Now, sir, istemal ke da se rectangle istemal shu. Suri ji compare ki x t par extrude selection right click pa dekhi answer a. Yo inch use ke. Is you subtract ta su use ke selection right click. Aur this selection right click ta su iste wo use kai. Click the M par move ke straight wise se kam de pipe bit ta sura she de view ta print view ta rashe ta sura answer straight wise move ke M par move istemal ke selection right click height work ke tabe ke 4 bit khadena baad ta sura M par move straight move ke ta sura pade ke hum gadget same this 38 bit 38 bit straight move ke لیکن اس رہی ہو خدا ہم دے نتا صبح دے نا بارت کی اگین دوبارہ ہم ورکے تا سو ایم پار موک تا سو سٹیٹ موک کے سلیکشن تا سو ٹوکی ہو سو بس ٹک دیا گا خامن سر موک شو تا سو راشی ٹاپ ویو تا پا ٹاپ ویو کے لیکشن تا موک لی تا سو ورکے آگار نا ہا سائٹ تا سو ہو سو سائٹ ہاں دون سے سیٹ شو دینا بات تاسو پرنٹ ویو یا سائیڈ ویو ہری ویو تاسو را تک کولے شی مثال کے طور پر لیفٹ رائٹ ویو لیفٹ رائٹ ویو من تاسو آگستے شی مثال ماں پر لیفٹ ویو کے واقستو ایپ ایل پار پولی لائن تاسو دا پائپنگ سسٹم دا پار یوز کئی تاسو لاندے را زی تاسو سٹریٹ وائز دیشن کلک دین کلک لیفٹ پرابلم شو دوبارہ تاسو لائن واخ لے فیل پر فولی لائن استعمال کی تاسو سٹریٹ وائز پائپنگ سسٹم بل انسان تا کلاؤ کاری خوا بس ٹیک شو سیدھا وٹ بلان دے تاسو ورا شی فرنٹ ویو تا فرنٹ ویو کی بتاسو سی سرکل دا سر یوز کی ہے پر ڈائمیٹر 1 انچ دا سر استعمال کی 1 انچ کافی دی اول سر زیڈ پر زوم تاسو کی لگا لا ور کی تاسو قدر استعمال شو تاسو ورا شی ان پر موو سر سر موو کی سلیکشن رائٹ کلک کولا گو ولیکن کم ویو کی اسیمیٹرک ویو کی تاسو سیمیٹرک ویو کی دا کتے شی گورو چی منصرہ چرتا را غلی پکم سائد مانے دی منصرہ دا دی بلکل صحیح ہے ایم پار موو سٹریٹ موو کے انصرہ سٹیکشن بل کلک این کلک سنٹر پوائنٹ بانصرہ کلک کے سٹید بانصرہ یو سے پدیزی کی بد انصرہ غلی دی ای ایکس ٹی پار ایکس ٹو سلیکشن ریٹ کلک فی پار بات استعمال کونٹا پار بیس کو پائپ کلر چینج کے انتاست باقی دا پائپ کلر کاری دینا بات تاسو ٹاپ ویو تراشے ٹاپ ویو کی دے جان سر سکے ہوگی اس کمپام دے تاسو راشے ایسیمیٹرک ویو تا ایسیمیٹرک ویو کی چک اپ پاس ہوگی پائپ سسٹم انشاءاللہ پائپ سسٹم بڑے کلیر رغلی ملسا تاسو کتیشے باقی دا پائپ سسٹم پائپ سسٹم سا
سمسلا نه دا مسره پاتې شوی تمام کلینر سٹیٹ ہے سم پرابلم لري نو سم لکاری داری دادی فرسٹریشن ان فارمو کے سٹیٹ سید مو کے تاسو چې کوم کې استعمال کې وو چې تاسو کولی شئ ماشاءاللہ 5 سسٹم ډېر ون راغلی دی تاسو ته ها پوه شوئ بس لا خو ان شاء الله چې نه وي که نه فلور کې کار هم کړی